हेलो फ्रेंड्स, अस्सलाम वालेकुम। तो कैसे हैं आप सब? उम्मीद है आप सब खैरियत से होंगे। तो आज हम रिएक्ट करने वाले हैं गामू और सजाद मखनी की वीडियो पर, तो आप भी देखें हमारे साथ। उससे पहले अगर अभी तक आपने हमारा यूट्यूब चैनल सब्सक्राइब नहीं किया तो अभी सब्सक्राइब करें और साथ में बेल आइकन का बटन जरूर प्रेस करें ताकि हर नई आने वाली इंटरेस्टिंग वीडियो सबसे पहले आपको मिल सके। तो शुरू करते हैं आज की वीडियो। اسلام عليڪم مرشد. وعليڪم السلام. ابا هي درزيء جو دڪان آ. نه پيٽرول پمپ آ، سي اين جي کولي آ. اندر ڏسو ٿا پيٽرول پمپ هي جيڪو آ درزي آ، ماڻهو ويٺا آ. اهو لٽا سبرائڻا نه اٿو ٽيم. ها سبنداسين نه باقي ڇا ڪيئن ويٺا. ها پوء سبي ڏي نه ڀا. ڏسي ته ڪونهي ها ڇا هي رنگ وڌو ٻڌي نٿو پئي. اڙي جهڙو آ بابا اهو ڳالهائي ڪيئن ٿو رت پت. مان هن کي چيو بابا هي رنگ آهي ڪيڏو سهڻو آهي. استاد هاڻي رڳو ڪپڙو وڌو ٿا هن کان ڀلا ته اسان فقير کي ڏيندا. اڙي جهڙو آ منهنجو آ نه توهان ڀلا. پوء تنهنجو آ ته سبون ٿا نه استاد سبي. سبون ٿا رنگ ڇو ٿو پهرين هي ڇا ليڊيز جو آ تنهنجو آ. اڙي منهنجو آ ليڊيز جو ڪونهي ڇوڪري جو اها وري ليڊيز ڪو سبرائيندي. ڪلر اهڙو اٿس نه استاد. ڪلر اهڙو اٿس. هي ڪنهن ڏنو ٿي. اڙي پنهنجو وٺي آيو آ بابا ته ڪنهن ڏنو ٿي. وڙهي ڇو ٿو آسي ڳالهه پر پڇا ٿا ڪيون يار. سيلنگ ٿيل آ يا اسان کي ڪرڻو پوندو. سڀ شيء ٿيل آ توهان رڳو سبي ڏيو مون کي. نالو پڇي ٿو استاد. نالو ڇا ٿي. نالو سجاد مکڻي. سجاد مکڻي. سجاد مکڻي. عمر گهڻي اٿس. عمر گهڻي ٿي. اڙي چريا هو درزي هو نلڪي جا مستري هو هاڻي عمر سان ڇا ڪم ٿا. بابا خبر ته پوي ته ان حساب سان ماپ ٺهندي نه پڇ ها بابا عمر گهڻي ٿي. 35 سال لکيل. شادي شده آ. ڇو ڀلا يار ٿيو ڇا اٿو. اڙي ته پڇا ڪي ماپ ڪيئن ڏيندي دماغ کي پهريون دفعو وٺي سبرايو ٿي. اڙي ماپ نه تون هن سان وٺ نه پنهنجا هن ۾ شادي جو ڪم ڪريو. خدا لکي ته نه ٿئي شادي. ٿيل نه ٿس. ٿيل ته پاڻ پٽي. ٿيل ٿس لکي. پنهنجن مان ڪيو پراين مان. يار ڪرين ڇا ٿو ڀلا يار تون پنهنجو ڪم ڪر. ماپ وٺي ٿو ته وٺي. ماپ وٺي ٿو ۽ قميص پاء ماپ ڏي هن کي. قميص پاء ماپ. ڀلا ئي قميص تي ڇو وٺندو ماپ ۽ مان جي پاتي ٿو. هن تي ماپ يار ڪيئن ڄائي. هي مان هي پائيندي قميص ته ماپ وٺندم نه تنهنجي. اڙي هي ته پرائي آ نه چريا هي مان جي پنهنجي آ هن تي وٺ نه. يار هي قميص پائيندي ته وري ماپ جي خبر پوندي نه اسان کي. هن جي ماپ وتل آ نه سائين وتل آ نه. هي صحيح ٿو چئي نه پرائي جوڙي جي ماپ هن کي. ها نه چريا هو الائي ڇا مان ته چيان ٿو درزا به ڇڏي وڃي پنو. ها ڇو پنو ڇو ٿو ڳالهائين. ڇا ٿو ڳالهائين. ماپ لکيس. ٻڌاء. سٿڻ قميص هڪ ئي ڪيائين. اڙي قميص ڌار نه سٿڻ ڌار نه يار ڪري ڇا. 53. لمبائي. ها 53 لمبائي. 53 لمبائي. 45. ايڪڙ. ها. حرام ڪيندو آهي. حرام ڪيندو. اڳٺ ۾ اهو وجهونس جيڪو سوراخ ٿيندو آهي. ها نه. ها اهو وجهيس. نينگ. چارئي پاسا وجهون ٻن پاسن ۾. نه پوء پڇا ڪري بابا اڳٺ وجهندي يا رٻڙ واري سٿڻ ٺهي. اڙي پوء مان ننڍو ٻار آهيان يار مان وڏو آهيان ته اڳٺ وجهندم نه. اڳٺ اٿئي يا اسان کي ڏيڻو. آهستي ڳالهائي ڇو نه ٿو ڇو. ها ٿي ويو سائين 53 لمبائي ٿي وئي بيڪري ٿي ويو 45. پاچو گهڻو هجي. ڏهه رکي. کائيندي پائيندي. پاچو ڏي. ڏهه مون ڇا اتو ئي ڪڍي. هل ڪڍي ته لکي ته ڏهه پاچو. ڏهه لکي. هل ڏهه پاچو. کيسا گهڻا هجن. چار هجن پنج. ٻه بابا ٻه ڇو چار پنج. مان چاهيان ته ٻه پويون هڻان ٻه اڳيون هڻان. يار ڳالهائي ڇا ٿو تون يار ڀلا. او دا توکي صلاح ٿا ڏيون. صلاح ڏيون ٿا. پاسي ۾ سيٽا ٻه اڳيون هڻائيندي. تنهنجي صلاح کان بچ زبردست يار. ٻه کيسا آهن ٻئي هي بس پاسن وارا. ٻه پاسن وارا. هائو. ها سٿڻ وارو کيسو. سٿڻ وارو کيسو هڻائين جي زپ سان. ها هڻي ساڻي ته ڪهڙي فون اتي رکندو. چوري ٻوري گهڻيون لڳيون پيون اسان تنهنجي ڀلائي جي لاء چڙين ڇو ٿو معنيٰ گرمي آهي عذر ٿو ٿئي. جي هو. اڳيون قميص تي گل هڻائين. گل نه آهي اسان گل گل نه هڻو. نه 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 ائين بس. ائين سادو هڻي. اهو سلائي گهڻي وٺندو. سلائي 1400 رپيا. نارمل آ. 1400 اڙي نارمل پٽ ڪو پاڻ پٽي تون جوڙي 1400 جو ته جوڙو ئي ناهي. 1400 جو جوڙو ئي ناهي. پوء مان دبئي جي درزي وٽ آيو آهيان يا سعودي جو درزي لنڊن آمريڪا جو درزي آ پاڪستان جو 1400 ڪجهه خيال ڪيو ته قبر ۾ به هلڻو اٿو. 1400 نه ڏيندو سان 250 ڏيندو سان. ڪالر شيرواني رکائي يا ڪالر رکائي؟ اهڙي رک جيڪي آهي. هي ڪهڙي آ؟ پٽي ڪالر ۽ شيرواني خبر ڪانه ته ڪهڙي آهي. مڪس ڪري صحيح آ نه؟ لڳو ته نلڪن جا مستري دا پر. هاڻي اهو ڳالهه ته ٻڌ، ٻه جوڙا ٺاهجانء هڪڙو. اڙي هڪڙي جو آهي جوڙو يار لٽو معنيٰ هڪ جو آ. مان صلاح ڏيانء ٿو هن جون ٻه سٿڻا ٺهراء، ٻه اڇيون قميصان ٺهراء واهه. اڙي ڪري ڇا ٿو يار تون هڪ جوڙو ٺاهي ٻه سٿڻا هي ڇا؟ مٿو ڦيري ڇڏيو اٿو. هاڻي ائين ڪر هي عيد جو آ يا نارمل آ؟ اڙي بابا نارمل آ. عيد تي ڇا پائيندي ڀائي؟ عيد تي ٻيا وٺندس. مانکي لڳي ٿو اهو دهرائي پائيندو. اهو دهرائي پائيندو. لکي لکي نوڪري ڪي نوڪري ڪهڙي ٿي؟ بس ڪئي ليٽا اصل مان چوان ٿو ته مان دادا ڪڏهن ائين اڇلايان نالي ۾. اڙي بس ڪر فٽافٽ. جلدي ڇا وڃي پنڻ شروع ڪر. ڪجهه هيڏي ته آ هيڏي ته آ دوست. الائي ڪهڙا ماڻهو اچن ٿا. گراهڪ پنهنجي مرضي جا ايندا تون چئين ٿو ته فرمائش تي اچ. بس نه ٻه چٺيون ٺاهي ڏي ٿا بس. ڏي ٿا تون 1400 ٻڌايو جو ها ئي ڏري پيو ويچارو. هليا هليا 750 ڏجانء هليا. اڙي 750 استاد چئي ٿو اهڙو درزي دنيا ۾ نه ملندو. نه بابا نه تان کان نه سنبرائڻا آهن ڀاڄو. هل پا ڌوڙ هل ٻيو جوڙو ڪڍي وٺ. ٻيو ڪڍي وٺ بابا تون ڪم ڪر ٿورو ڇڪ نه هن ڏسي جا.